أبي أحمد أبلعلي تجري أنتي حسبه له سبر بيت فرد فيدرال أبلعلي تخصصت أمبير وزن برجزاو جدال علو إيران أمريكا بحر زسكح حجبا فتما كتب الكاسيسا بريزيدنت هاجر أمريكا دونالد ترامب أبا قداي مرزا غطان مرح إيران بول كيكساتا في إبلو إسرائيل سرق طبادو أفريكا كلمسو يكتب التحنيا بيلاروس بيجا ناي روسيا سبالو نفاريتو كيساو دي غالا كلاود AI قبل علي إيران زفت أمت كعتي حق زلو زبل حبريتا وزيلو موصب صبات كيناتهم مأخلاي مورا سراوي السودان نختما بارا حراوتيو سلام أبو كل كرنعة عالم التركبو تختاتل تمربنا زيناتات الزعلت برس زينا فليمنا نبزر زرم كنسقركم كم صبصب أديس ستاندرد أبي حمد أبلع لتجري كينات كخفت كم زخل إن دبلوماسيا ومنجتها توكي سرخي زول حبريتا كافيلو زي مستمك الرباط وارن سراويتون نبدوات تجري تحجز جلس وانتخون بفلاي دما حشا غرب بلصقنا نتقد محد عمد تجبر زرب جزياو ما محدر بلصقنا نبدي سابا كم حدش أجندة غيرهم مغربهم جزياو ما محدر تجري عنك يصنبر أبي حمد اسكند تزكالو نسلام لمعتن تجري فتيني لهم أبي محبرة وميديا كانت صبارو يسمعوا زد ما حدش فاشن نايتي نفقص انت تجارز خونه سرعت بلصقنا دراما كم ندادن كالت شقطاتنا بتግራይ ዘይመታውም ድማ ካልእ ትግራይ ብስነ ቆጠባ ናይ ምድቃቅን ነኺናት ዘሎ ድልውነት ሓደ አካል ምዃኑና ተገልጸ ጸኒሕሎ ሕዚ ድማ አዲስ ስታንዳርድ ኒ ዲፕሎማሲያዊ ተወኪሰ ረኺበ ዝበለ ሓበሬታ ስርዓት በልጽግና ኣብ ልዕሊ ትግራይ ኩናት ክኸፍት ከም ዝኽእል እናተገልጸ እዩ ነዚ ከም ዓብይ ምኽንያት ጥቀመሉ ዘሎ ድማ ትግራይን ኤርትራን ዝጀመሮ ርክብ ምኽንያት ብምግባር እዩ سبر بيت فردي فيدرال أبلع التخصص تنبير وزنبر جزياو قدال علو أتي مقاوية أبناي تمال 26 لكاتي تكلتشن 10 تنجز وعلو أبو قداي تأمث نزنبر كسنا خركرن لعلوي بيت فردي تقراي أبلع التخصص تزنبر قدم العلو سيعبو بخصصتي بيقباي نب سبر بيت فردي دحرم موسادو بجزياو نتأكد كسنا كم استقبر ذكريو سبر بيت فردي فيدرال لما أبناي تمال وعلو نتقداي دحرم رايو أبلع التخصص بجزاونا تنبير وزن برا قد كل على الفايل كعطن وسينهم إيران نا أمريكا أب بحرزس كحجبن فسيما كتب الكاسيسا منيستر قداية توزا إيران عباس أراغشي أمريكا بالعلم مركب إيران أب هندو كانت زكايدتو متكعتي زس كحتكباريو كتب الكونينا نزد ما أمريكا بتكبارا كتحفر ياكبلو اتهم منيستر قليت أمالهم منيستر قداية توزا عباس أراغشي أب محبرا ومرخبتات قطم بزرقحو وصحف اتا دينا اتبها المركب وقيران بزي من مقدمة متنقغتا بأمريكا متقعتك مستفزة ما يحبرو اتا مركب كاب قماقم بحر إيران كلتش حمايل سريحو أب كباب سريلانكا بزركب علم لخاو مايات اتي متقعتك مستفزة ما اتهم منيستر أملاخيتهم أراغشي أمريكا بزي سقوم تحماق أمنت كم زخونات بمقلاز نزز غمط اتو حدقين قد مخونة أمري راكت التعاسيا كبل أفعم كبل الجزيرة سابتي بلوم بريزيدنت هاجر أمريكا دونالد ترامب أب قداي مرزا قصال مرح إيران بولكا كساتف يبلو ناي إيران قصال مرح أب مسيان بولكا كساتفو كم دليل يتم بريزيدنت قليزهم ناي قصال مرح يومكم مرزو السرح زلو سمز إيران قزيهم يباخون اللو كبلوون يقلسو ناي آيات الله كاميني ولد أب قدما أمريكا تقبال نتيبولن يبلو بتوساقي ني إيرانوين حزر خوكم ما سعنكم ما ناي نصانتكم اوانيا كبلو يمعدوم اسرائيل سنة قطبة دو افريكا كتعنو كم تخيل تحني الله كينات ما اخلاي مراق ادماسو بمسفح حساب افريكا زليق بمتاو اسرائيل ابلع لدو افريكا تحن الله دو افريكا اب اسرائيل زلوا قوام من تزي تغيرو سنة قطبة دو افريكا بالعل كتعنو كم تخيل تقلز دو افريكا اب اسرائيل زنورا كايدا ونزقم سرعة اسرائيل دو افريكا كتعرقكم ولا صعبوا زي عقمخن تسبر عصمخن كتب الملأخت زحلفت الله ابز حلف اسرائيل ان ايران زغبر زنبرو كينات نيتانو نبيت فردي كمرح زراسنه هاجر يعني رام بيلاروس بيجيغا ناي روسيا سبال منفريد توكي سعوديقا حيلتات مكلخال اير بيلاروس ابل علي زوبا غوميل اتبرز نبرت ناي روسيا ناي متقع سبال منفريد بيجيغا نكل اير بيلاروس تحست يوكرين او سبال منفريد مخانا بمأمان حارمم اوديوما
ተሰባልቦ ነፋሪት ኣብ ቤላሩስ ካብ ዝርከብ ወታደራዊ ማዕስከር ሩስያ ምስ ተተኮሰላ ኣንፈታ ከም ዝሰኣናት ይግለጽ ድሕሮም ሰብ መዚ ቤላሩስ ኣብ ዘውፅዎ መግለጺ ተሰባልቦ ነፋሪት ኣንፈታ ስሒታ ናብ መንበር ገዛውቲ ገጻ ትኸይድ ብምንባራ ነቲ ስጉምቲ ምግባሮም ይገልጹ ክሳብ ሕዚ ኣብ ህይወት ሰብ ዘስዓበ ጉዳት ከም ዘየለ ዝተገልጸ ኮይኑ ሞስኮ ብዛዕባ እቲ ፍጻመ ዛጊድ ርእይቶ ኣይሃበትን ክላውድ ኤአይ ኣብ ልዕሊ ኢራን ዝፍጸም መጥቃዕቲ ይሕግዝ ከም ዘሎ ሓበሬታታት ይወጹ ኣለዉ እቲ ብኩባንያ አንትሮፒክ ዝተዳለወ ክላውድ ኤአይ ኣሜሪካ ኣብ ልዕሊ ኢራን ኣብ ዝጀመረቶ ወታደራዊ ስርሒት ወሳኒ ተራ ይጻወት ከም ዘሎ ይገልጽ አንትሮፒክ ቀዲሞም ኣብ ኦፕን ኤአይ ፈጠርቲ ቻት ጂፒቲ ይሰርሑ ብዝነበሩ ዳሪዮ አሞዴይን ዝተባሃሉ ኣሕዋት ዝተመስረተ ኮይኑ ዝሰርሕዎ ክላውድ ኤአይ ድማ ኣዝዩ ዝረቐቐ ምዃኑ ይንገረሉ እቲ ትካል ምስ ፔንታጎን ሓቢሩ ዝሰርሕ እኳ እንተኾነ ነቲ መተግበሪ ኣብ ልዕሊ ኢራን ንምጥቃም ዝቐረበሉ ሕቶ ብዘይምቕባሉ ፕሬዚዳንት ትራምፕ ቁጥዖም ከም ዝገለጹ ተሓቢሩ እዩ ፕሬዚዳንት ትራምፕ ኣብ ወግዓዊ ማሕበራዊ ገጾም ኣብ ዘመሓላለፈዎ ጽሑፍ እቲ ኩባንያ ንሃገራዊ ድሕነት ስጋኣት እዩ ብምባል ዝገለጽዎ መንገዲ ክኢላታት መሪር ባእሲ ወይ ከዓ ቢተር ፉድ ኢሎም ኣለዉ እቲ ኩባንያ ነቲ ሕቶ ዘይተቐበሎ ኤአይ ኣብ ውግእ ምስታፉ ብጌጋ ኣብ ልዕሊ ንጹሃት ዜጋታት ጉድኣት ከውርድ ይኽእል እዩ ዝብል ልዑል ስጋኣት ስለ ዘሎ ምዃኑ ተገሊጹ እዩ ይኹን እምበር ኣብ ዝሓለፉ 24 ሰዓታት እዚ ዝረቐቐ ናይ ኤአይ ቴክኖሎጂ ኣብ ኢራን ዝፍጸሙ መጥቃዕትታት ንምልላይ ቀዳምነት ንዝወሃቦም ዕላማታት ንምፍላጥ ሰራዊት ኣሜሪካን እስራኤልን ዘካይድዎ ዘለው መጠነ ሰፊሕ ወታደራዊ ስርሒት ይድግፍ ከም ዘሎ ሓበሬታታት የመላኽቱ እዚ ድማ ኣብ ታሪኽ ውግእ ተራእዩ ዘይፈልጥ ዝረቐቐ ደረጃ ኣሜሪካ ውሽጢ 24 ሰዓታት ጥራሕ ንልዕሊ 1000 ዝኾኑ ዕላማታት ክትወቅዕ ከም ዘኽእላ ተፈሊጡ ኣሎ ፔንታጎን ምስ ቴክኖሎጂ ዝፈጠረ ኩባንያ ዘለዎ ርክብ ንምቁራጽ እንተወሲኑ ካብ ዘለዎ ልዑል ረብሓ ዝተለዓለ ኣብ ክንድኡ ካልእ ንምርካብ ኣጸጋሚ ክኾን ከም ዝኽእል ይግለጽ እዚ ኣብ መንጎ መንግስቲ ኣሜሪካን ኩባንያ አንትሮፒክን ዘሎ ፍልሊ ክላውድ ኤአይ ኣብ ውግእ ኢራን ብምጥቃም ጥራሕ ዘይኮነ ፔንታጎን ነቲ ሙሉእ ስርዓት ንምቁፅጻር ካብ ዘለዎ ድሌት ዝተለዓለ ምዃኑ ተፈሊጡ ኣሎ ጽማቕ ጸብጻብ ውግእ ማእኸላይ ምብራቕ ኣብዚ ሰሙን ኣብ ማእኸላይ ምብራቕ ዝካየድ ዘሎ ኩናት ናብ ሻድሻይ መዓልቲ ኣብ ዝኣተወሉ ዘሎ ግዜ እስራኤልን ኢራንን ነንሕድሕደን ይጠቓቕዓ ኣለዋ እስራኤል ኣብ ልዕሊ ሊባኖስን ኢራንን መጥቃዕቲ ካይድን ከላ ኣብ ኢራን ኣብ ከተማ ኮምን ዝነበረ መወንጨፊ ሚሳይላት ኣብ ኣስፋን ድማ ስርዓት ምክልኻል ኣየር ከም ዝሃርመት ሓቢራ ኣብ ቴህራን እውን ድምፂ ነታጎይ ከም እተሰምዐ ተገሊጹ ኣሎ ኢራን ብጉድያ ናብ ቴልኣቪቭ ኢየሩሳሌምን ሚሳይላት ከም ዘወንጨፈት ናይ መጠንቀቕታ ደወል ሲረን ከም እተሰምዐ ይግለጽ እስራኤል ንሚሳይላት ኢራን ኣብ ኣየር እንከለዉ ከም ዘምከነትን ኣብ ሰብ ዝወረደ ጉድኣት ከም ዘየለን ትሕብር እዚ ከምዚ ኢሉ እንከሎ ብመንግስቲ ዓባይ ብሪጣንያ ዜጋታት ካብ ማእኸላይ ምብራቕ ናብ ዓዶም ንምምጻእ ተወጢኑ ዝነበረ በረራ ብቴክኒካዊ ጸገም ተደናጉዩ ኣሎ ካብ ኦማን እትብገስ ነበረት ነፋሪት ትማል ምሸት ክትብገስ ነይርዋ ኮይኑ ግና ኣይከኣለትን እታ ነፋሪት ሎሚ ክትብገስ ትፅቢት ይግበረላ እዚ ላግፂ ኢሉ ሓደ ዝመረሮ ተሳፋሪ ንቢቢሲ ኣብ ዝሓበሮም ኣብ ኣሜሪካ ኣባላት ባይቶ ብፍላይ ሪፐብሊካን ነቲ ዶናልድ ትራምፕ ኣብ ኢራን ዝያዳ ወታደራዊ ስጉምቲ ንኸይውስድ ዓቕሙ ዝደረስ ስጉምቲ ኣንጻሩ ኣድሚፆም እዚ ማለት ንትራምፕ ዝያዳ ከጥቅዕ ደጊፎም ኣለዉ ኣብ መወዳእታ ዜናና ሰራዊት ሱዳን ንከተማ ባራ ሓራ ኣውፅኡ ኣሎ ንልዕሊ 2 ዓመት ኣብ ትሕቲ ቁፅጥር ዳዕመ ሰሪዕ ዝፀንሐት ኣብ ሰሜን ዞባ ኮርዶፋን እትርከብ እስትራቴጂካዊት ከተማ ባራ ሓይልታት ሰራዊት ሱዳን ከም ዝተቆፃፀርዋ ተሓቢሩ ቅድሚ 5 ወርሒ ኣብ ኢድ ሰራዊት መንግስቲ ሱዳን እውን እንተነበረት ውረስ ተወራረስ ስለ ዝነበረ ኣብ ውሽጢ 72 ሰዓታት ዘይመልእ ኣምሊሶማ ነይሮም RSF ሕዚ ድማ ኣብ ኢድ ምክልኻል መንግስቲ ጀነራል አልቡርሃን ኣትያላ ባራ እታ ቀዳመይቲ እቶት እቲ ሰፊሕ ከባቢ እትሽፍን ከባቢ ምዃና ብዙሓት ይገልጹ ባርከስ ክቡራት ተኸታተልቲ መደብና ዜናታት ዝዕለት ኣብዚ ከም ቤትና ሰሰናይ ንዓኹም ሰላም ንዓኽ ትግራይ